پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ صحافت حکومت دا چوتھا ستون دے اچے لمبے دعوے کرݨ والے ملک بھارت سن خود صحافت دا جنازہ کڈھ ݙتا ہے۔ اتھے صحافت نال وابستہ بندے انتہائی مشکل حالات وچ اپݨے پیشہ ورانہ فرائض سر انجام ݙے رہے ہن۔ مودی دے ہندوتوا بریگیڈ دی طرفوں صحافیاں اتے تشدد، اغوا، قاتلانہ حملے، جان تھی مار ݙیݨا، دھمکیاں ݙیݨا ہر تیڑے دا معمول بݨ ڳیا ہے۔ بھارت وچ اظہار رائے کوں دباݨا آر ایس ایس دی حمایت والی مودی حکومت دا وطیرہ بݨ ڳیا ہے۔ مودی دے اقتدار وچ آݨ تھی بعد بھارت وچ آزادی اظہار واسطے خطرناک صورتحال پیدا ہو ڳئی ہے۔ مودی دے ہندوستان وچ سنسرشپ دی نویں شکلاں وجود وچ آ رہیاں ہن۔ اگرچہ بھارتی آئین بھی بظاہر آزادی اظہار دی ضمانت ݙیندا ہے، لیکن حقیقت وچ اتھے اے جرم بݨ ڳیا ہے۔ بی جے پی دی قیادت والی مودی حکومت نہ صرف پرنٹ میڈیا بلکہ فیس بک اور انسٹاگرام اتے بھی اپݨے ناقدین کوں چپ کرا رہی ہے۔ صحافیاں دی عالمی تنظیم رپورٹرز وداؤٹ بارڈرز سن بھی اس حوالے نال بھارت کوں بے نقاب کر ݙتا ہے۔ انہاں سن اپݨی 2024 دی رپورٹ وچ آکھیا ہے کہ بھارت صحافیاں واسطے خطرناک ملک بݨ ڳیا ہے۔ سالانہ ورلڈ پریس فریڈم انڈیکس وچ 180 ملکاں وچوں بھارت 169ویں نمبر اتے ہے۔ صحافی ہر قسم دے حملے، حتیٰ کہ پولیس تشدد دا بھی شکار ہن۔ بی جے پی حکومت بھارت وچ اختلاف رائے کوں خاموش کراوݨ واسطے سخت قوانین دا استعمال کر رہی ہے۔ حکومت دے مکروہ کرتوتاں تھی پردہ چݨݨ والے صحافیاں دے خلاف جھوٹے کیس بݨا کے انہاں کوں غدار وطن the label لایا جا رہیا ہے۔ انہاں کوں قید و بند دی صعوبتاں ݙتی جا رہیاں ہن۔ ایہی صورتحال بھارت دے زیر تسلط جموں کشمیر وچ بھی ہے۔ اتھے بھی صحافیاں کوں ہراساں کرݨا، تشدد کرݨا، جھوٹے کیس بݨاوݨا، قاتلانہ حملے کرݨا، اخبارات دے دفاتر اتے چھاپے مارݨا ہر تیڑے دا معمول ہے۔ اے تمام صورتحال عالمی برادری واسطے چشم کشا ہے۔